اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش برمش ءِ شاہی تبیں گوشداروکاں، شما ہر جاہ و ہر کجا ات، وش و وشدل و وژنام باتے، مجتی دراہ و سلامت باتے، دائما شات و گل و گنگلاں باتے، زند ءِ تہا ہچ وڑیں گم گرٹی مگنداتے، گل و شادہانی جمبر چو مروچیگیں وڑا شمئے سرا ساہیل و ساچان باتنت۔ آمین ثم آمین۔ مڑدار مروچی جمادی الثانی ءِ، مڑدار مروچی جمادی الثانی ءِ، جی، مڑدار مروچی جمادی الثانی ءِ 1 تاریخ انت و 1445 ہجری انت و مروچی دسمبر ءِ ماہ ءِ 15 تاریخ 2023 ءِ روچ انت و روچ مروچی جمعۃ المبارک ئیگ انت۔ مڑداراں، یقیناً جمعہ ءِ روچ بابرکتیں روچے۔ اے روچ پہ ما، پہ شما، پہ کل عالم انسان ءِ واسطہ، عالم اسلام ءِ واسطہ یک نیکیں روچے ءِ چے بہ بات، گونگ ءَ زانگ بہ بات۔ و ما دعا کنیں کہ فلسطین ءِ سرا کہ ہمے ظلم و زوراکی انت، اے جمعہ ءِ بابرکتیں روچ ءَ، جمعہ ءِ نماز ءَ چہ پد کہ ما اتکگیں و سوارگ کتگ و نشتگ گوں شما دیوان کنگ ءَ ایں، ما ہمے دعا ءَ کنیں کہ اللہ تبارک و تعالی اسرائیل ءَ را غرق و تباہ و برباد بکن و فلسطین ءِ مسلماناناں برکینی چہ ہرچ وڑیں زور و زوراکیاں چہ۔ آمین بات، انچوش بات۔ چو دود ءِ پدا مروچی ہم دیوان ءِ توکا گپ و تران کنیں، بلے ما چہ شما چہ لوٹیں پہلی کہ ما پیریگیں، بلکیں پیش پیریگیں روچا، سے روچا ساری ما ہمے جار پرینتگ ات کہ مئے مسئلہ گیش و گیوار بوگا ہم مزنیں شنگکاری ءِ، بلے مئے مزنیں شنگکاری ءِ مسئلہ گیش و گیواری ءِ جاگہ چہ گیشتر بڑھانا، گیشتر بوانا کہ بازیں جیڑہ استاں، بازیں جنجال استاں و پمیشکا مئے توارا شما فی الحال تو مزنیں شنگکاری ءَ اشکت نہ کنے دانکہ مسئلہ جیڑہ حل بہ باں۔ ہما روچ کہ مسئلہ جیڑہ حل باں، بلے ہن قریب، اپروکسیمیٹلی، انگریزی ءَ گوشاں، ان قریب یا اپروکسیمیٹلی 1 ویک یا 10 روچ ءِ توکا یا 10 ڈیز ءِ توکا، 10 روچ ءِ توکا اے مسئلہ گیش و گیوار کنگ بہ بنتیں، بوت کت کن کہ مسئلہ گیش و گیوار بنتیں۔ اے دیوان ءَ پہ شما سمبہینی دی جلیل احمد بزاں پروگرام پروڈیوسر انت و ہمے دابا مئے شنگکاری ءَ شمئے گوشانی ندر کنائینگا انت مروچی جاوید صالح بلوچ۔ ما وتی گلیں گوشداروکاں بگوشاں کہ ما چو دود ءِ پدا ہم کائیں، دانک کاریں، گپ کاریں و گوں شما تران کنیں، بلے مرچیگیں بنداتی گپ ءَ کہ ما جنیں کہ مارا باید انت کہ وتی ہما دل ءِ تہا مہر ءَ جاگہ بدییں، بلے اگاں مہر جاگہ دیگ ءِ واسطہ یا مہر ءِ جاگہ دیگ ءِ واسطہ پیسرا اے المی انت کہ کست و کینگاں چہ دل ءَ چہ در بکنیں و بکشیں، اگاں ناں گڑا مہر ہچبر دل ءِ تہا جاگہ کت نہ کنتیں۔ و دیمترا ما گوشیں کہ یک آیاتے ما شمارا گوشیں گوں کہ فیہما عینان تجریان، فیہما عینان تجریان۔ اے آیات بلکنا ہما مردمانی واسطہ گوشگ بی کہ وہی تجری یا بہم فی موج کالجبال۔ اے آیات بنداتی چی انت کہ آیات بندات انت، وہی تجری بہم فی موج کالجبال و فیہما عینان تجریان۔ اے کہ استیں، اے گوشگ بی ہما وہداں ہما مردمانی واسطہ ہما جنین آدم، ہما جنین آدم ءِ گورے شیر بلکنا کم بہ بیتیں، آئی وظیفہ ہیں۔ اگاں جنین آدمی ءِ گوران شیر مان مہ بیتیں، گڑا اے جہل ءِ آیات کہ ہمے کہ من گوشتگ اتاں، ہمے آیاتانا بلکنا بوانیت و وتارا دم بکن، گڑا آئی ءِ شیر گیش بیت، آ وتی چکا شریں وڑیا والینت کت کنت۔ یک حدیثے ات، و بلکنا ما اے ہما قرآن ءِ یک آیاتے کہ آئی ءَ گوں بندوک ات، گڑا اے آیاتا ما ورد بکنیں دانکہ مئے ہما مشکل و مصیبت حل بہ بنتیں۔ نوں ما کائیں چندے دگہ نیمگے گپ جنیں۔ دست پچی بارا گپ جنیں کہ مئے چاگرد ءِ توکا دست پچی مردم سک بازاں و مہریں مردم ہم سک بازاں۔ گوشنت کہ یک رندے یک پنڈوکیا یا پنڈوگرے حاتم تائی ءِ گورا شت و 5 دینارے لوٹت۔ گڑا حاتم تائی ءَ وتی گلام ءَ پرمان دات کہ اے پنڈوکارا، اے پنڈوگرارا 500 دینار بدے۔ گڑا گلام حیران بوت و گوشتے، واجہ، ایشیا 5 دینار لوٹتگ و تو ایشیا 500 دینار دیگا ئے۔ گڑا حاتم طائیا گوشتگ ات کہ 5 دینار ءِ لوٹگ آئی ءِ بستار ات و 500 دینار ءِ دیگ منی شرپ و بستار انت۔ بزاں نوں گپ چش انت کہ اے دنیا ءِ انسانے بوتا، بزاں اے دنیا ءِ یک انسانے بوتا و چشیں دستپچی یے کتگی۔ اگاں ما وتی اللہ ءِ گورا، ما وتی اللہ ءِ رب ءِ گورا، وتی ہاوند ءِ گورا بلوٹیں، گڑا مارا مئے جائزیں لوٹاں نہ دنت؟ بالکل دنت۔ آ کریمیں ذاتے و مئے دل ءِ درداں ہم زانت و ستک و باور بکنیت کہ ما ہرچی ہر دوئیں جہانانی واسطہ بلوٹیں، گڑا مارا ستک انت کہ اللہ ہر دوئیں جہاناں مئے لوٹاں سرجم کنت۔ اگاں کسے کیت انت تئی کرا یک کچے ءَ زر لوٹی، تو جہد بکن آئی ءَ را گیشتر بدے، آئی ءَ را گیشتر ڈیمانڈ ءَ بکن۔ بلکن آئی ءَ را پدا وتی زرانی بارہ ءَ مان مہ ترین اور آئی ءَ را اے احساس ءَ مدے کہ تو منی وامدار ئے۔ گڑا انچو سرپد بہ بی، اگاں تئی آ زراں دات نہ کن، گڑا تو بلکنا آئی ءَ را زراں معاف ہم بکن۔ معاف کنگا چہ تئی زر یک ہنچیں دولتے بنت کہ تو وت نزانے ترا چہ کجا چہ پدا زر رسیتیں۔ اے آزمودیں کارے، تو بکن مرچی کارا کہ تو بلکنا ہیرات و سکنات بکن، گڑا تو وتارا بچار کہ ترا چیچو زر اللہ تبارک و تعالی گوشی من ترا دئیں۔ برادراں، دستپچی بارہ کہ ما گوں شما گپ و تران کت، و یقیناً دستپچی شمئے ذمہ واری انت، و دستپچ بہ بے، و بلکنا نہ ایوکا، بلکہ مئے موضوع مرچی ہمے بہ بیتیں کہ ما وتی ہما چی ءِ توکا، وتی ذہن ءِ توکا، وتی مارشتانی توکا، وتی مارگانی توکا، وتی سوچ ءِ توکا، وتی مازہ ءِ توکا، وتی سر ءِ توکا، وتی ہما ہیال ءِ توکا اے چیزا بیاریں کہ منا دائما ہر انسان ءِ ہزمت کنگی ایں کہ آ نزور ایں، آ چماں چہ نزورتر ایں۔ منا ہر کسی کارا آہگی ایں کہ آئی ءَ گوں من کار کپتا، آئی ءَ را منی ضرورت پش کپتا، گڑا ما آئی ءِ مدد ءَ، ما آئی ءِ کمک ءَ، ما آئی ءِ ہرچ کارا کائیں، با رضائے اللہ۔ و با رضائے اللہ اگاں تو آئی ءِ کارا بیائے، گڑا یقین بزان تئی کارا بھی ہر کس اتک کت کن، راہ پچ بن، در پچ بن، و درہائیں ہڑ و جنجال، اڑانگ تئی دیما چہ دور کاہاں، تو وت سرپد نہ بئے کہ چون چہ پیم چہ وڑ بوتا۔ نو اے چیز آزمود ایں، مرچی کہ مئے بنگپ ہمیش ایں۔ اگاں کسے گوں ما بہر زورگ لوٹی، گڑا مئے نمبر انت 08524117779 ءِ سرا، اور دومی نمبر 03172446760 ءِ سرا شما موبائلی کلوہ ہم دیم دات کت کنے۔ دلگوش ءَ گوں پر بندہ بکنے، پدا کائیں گوں شما حال احوال کنے۔ دل پتر ءَ مانیں، پتر دو آں، یکے و تگرد انت و یکے پہ تو، پہ تئی ہاترا، پہ تئی واسطہ، پہ تئی ءَ منی دل پہ تو مان ایں۔ بلے اشی راستیں گال پہ تو ایں، پتر ءَ کم کہ چو دگہ معنی ءَ داں، پہ ترا، پہ ترا مان ایں۔ اے پتر ءَ مان ایں، پتر دگرے، پہ ترا دگرے۔ اے دو گالاں، پہ ترا مان ایں، پہ تو مان ایں، اشی راستیں گال ایش ایں۔ خیر، علاقائی گالواراں مارا اعتراض نیست ایں۔ شاکر طلب بیزنجو ءِ توار ءَ اے جوانیں پربند کہ شما اشکت، پٹ و پولکار ات پربند ءِ جاوید صالح بلوچ کہ مئے مرچیگیں انچارج انجینئر انت کہ دیراں پدا ای نام ءَ شما اشکنگ ءَ۔ نوں شما وت انصاف بکن ئے نا، چوش بکن ئے شما اے زمانگ ءَ من ءَ شما ہر روز ظاہر آں۔ ما ظاہر آں، مطلب ریڈیو ءَ نیتکگاں۔ خیر، ما مزاق کنیں، مسکرائی کنیں گوں شما۔ من داراں نوں چندے دگہ دانکانی نیمگا کائیں۔ بے وسانی واسطہ حق ءِ گوانک۔ دوئیں جہانانی رحمت رسول اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم۔ دوئیں جہانانی رحمت رسول اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم ءِ برکتی ئیں ذات پہ زیردست، نزور و بے وسانی واسطہ حق ءِ گوانک ات۔ پرچہ کہ آئی ءَ آہاناں آہانی حق دات و چاگرد ءِ تہا زندگ بوگ ءِ آسراتی دات۔ آہانی حقاناں دومی ءِ فرض و ذمہ واری ءِ درجہ دات، تاکہ آہانی ہیال دارگ ءَ گوں آہانی دل ءِ تہا ہچ وڑیں غرور و تکبر ودی مہ بیت۔ بے وسانی ٹک و کٹم کہ ہر دور ءَ موجود بوتگ انت و ہست انت و آہانی سرا یک جا ناانصافی بوگا انت۔ چراہانی تہا درستاں چہ گیش بزگ تریں ٹک غلامانی ات، پرچہ کہ غلامی ءِ رسم و دود چہ کوہنیں زمانگ ءَ بوان ءَ پیداک ات۔ عربانی تہا آہانی بزگ و مظلوم بوگ ءِ یک سوبے ایش ات کہ آہانا وتارا ہچ تمن بزاں قبیلہ نیست ات کہ آہانی کمک و پشت پناہی ءَ بکنت۔ پمیشکا کسے کہ کسے ءِ گلام بوتگ ات، گڑا ہمائی ءِ نام ءَ بوتگ ات و آئی ءِ واجہ ءَ را آئی ءِ سرا ہر وڑیں حکم ہلائینگ و سرا دیگ ءِ اختیار بوتگ۔ حضور اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم ءَ آہانی پلہ مرزی کت و آہانی حق مقرر کتنت و آہانا آہانی واجہانی بروبر ءَ آورت و اوشتارینت۔ نبوت ءِ جار جنگ ءَ چہ پیسر ہم آ یک انچیں منگ نامہ یے بزاں معاہدے یے تہا ہور بوت کہ آئی ءِ مراد و مقصد زیردست، نزور و بے وسانی کمک و مدد کنگ ات۔ نبوت ءِ رسگ ءَ رند آئی ءَ آہانا ہمینچو حق دات کہ آ چہ ظالمانی ظلم و زوراکیاں رکینت انت۔ و واجہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم سارتیں ساہگ ءَ پناہش زرتہ ہاں و پمیشکا اسلام قبول کنوکانی تہا اے ٹک ءِ مردمانی مزنیں بہرے ہوار بوت۔ واجہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ءَ گورا ہم مہر و دوستی و مہر و ہمدردی کت و ہرچی وت وارت آہانا وارینت و ہرچی کہ وت پوشت آہانا پوشائینت و مردمانا ہم ہمے وڑ کنگ ءِ سرا زور دات۔ چراہانی زور و قوت ءَ چہ گیش آہانا کار مگرت و آہانی سرا ظلم و زوراکی مکنت۔ واجہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ءَ ہمے تعلیمانی سبب ءَ نہ تہنا آہانا سرداری ہم رست، بلکیں آہانا ملکانی بادشاہی ہم رست۔ پدا کسے واجہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ءَ انچیں گامگیج زرت کہ آہستہ آہستہ غلامانی تعداد ہلاس بوان بوت۔ نوں پمشکا بے وسانی واسطہ حق ءِ گوانک سردار دو جہان حضرت محمد مصطفی صلی اللہ علیہ وآلہ وسلم ءَ جتگ ات۔ ما بچاراں کہ، جی، وش اتک گوشیں خالد سہیل ءَ را کہ مرچی یک رندے پدا اتکا و جاوید کشا نشتا۔ بلے بہرحال، ما چون بکنیں کہ مئے ناپگ زنان دے کل ایں۔ بلے ما ہوں کائیں، جاوید ہوں کہ خالد ہوں کہ مارا وش نبی، مئے سوسائٹی ہمدا جوڑ بوتا، مئے بلکنا دومی لوگ ہم ہمے ریڈیو گوشگ بیت کہ ادا مئے، یقین بزان کہ ما یک کسانوکیں باگے ہڈ داتا، ادا ما فروٹ فارمے ہم ہڈ کتا۔ منی ایکٹیویٹیز ہم ہمیشیں کہ ما شنا آپ دئیں، شنا چار و گزار کنیں۔ ما ادا گزر کشتا، ما ادا پیماز کشتا، ترپ کشتا، بانکلینک کشتا، ماک کشتا و آئی ہمراہی ءَ پالک ہم من کشتا۔ انگہ نیاتکگاں، کاہنت گڑا شمئے بہرے مانیں۔ ما زاناں کہ اے جستا منا وا کہ وکاں شمع مسکین، بلے ما آئی را پیسرا گوشیں کہ تئی حق مانیں، بلے آ حق ترا لوٹی، ورگ، وارینگ مئے ذمہ واری انت۔ شما اگاں ٹیلیفون کنگ لوٹے گڑا مئے نمبر انت باز ارزان، 0852411779 ءِ سرا۔ اگاں کسے موبائلی کلوہ دیم دیگ لوٹے گڑا مئے نمبر انت 03172446760 ءِ سرا۔ مڑدرم زکی روچا من جستے کتگا کہ اشتر، کہ لیڑہیں اشتر ءِ دپا کہ یک گیچن نمائیں چیزے دیاں، اے پسہ کسا ندات، گڑا مروچی من دیاں، آئی را ما گوشن دپگ۔ او گوک ءِ پوستاد انت و آئی ءِ دپگ انت۔ گوکارا پوستادے دیاں دیما و ایشی ءَ را دپگ کننت۔ امیدیں کہ شما اے بلوچی لہتیں لبزاں، لہتیں گالاں کہ شما ایشانا پوہ و سرپد بے و ما ہم جہد کنیں کہ شما پوہ و سرپد بہ بے۔ نوں مرو یک پربندے نیمگا، تنا وہدا تک شما ٹیلیفون کہ کاہنت توار کنگ بنت۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 1584 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما تران کنگا انت۔ مڑدراں، نوں وہد، اے وہدا ما بچاریں کہ پاکستانی گچین وہد و پاسانی ردا بیگہ ءِ ساعت 3 بج و 39 منٹ بوتگ انت۔ مئے بازیں گلیں گوشداروک انت کہ ما ہمے امید ءَ چہ پر امید انت کہ مارا گوشدارگا انت و شریں وڑے ءَ مارا گوشدارگا انت۔ و ما نوں رویں محکمہ موسمیات ءِ رپورٹے کہ مئے دیما ایر انت، بلے ٹیلیفون گیشتر ارزش داری۔ جی، کئے چہ کجا چہ گوں ما جڑتگے؟ جی، جی، عبدالباقی جاپان، ما دست پچی ءِ بارہ ءَ گپ و تران کنگا اتیں۔ مروچی ما ترا وش اتک گوشیں وتی جند ءِ دیوان ءَ، اور منی یلا آواز ہم ساپ و سلی شمئے گوشانی ندر انت، اور مئے بنگپ و سرحال ءَ بھی شما سرپد بوتے۔ سر، تو مرچی دست پچی ءِ بارہ ءَ گپ و رپ ءَ ئے؟ جی، جی، بالکل۔ جی ہو۔ سر، آواز پیداکیں؟ بالکل، تئی آواز شوق پیداکیں، صاف و سلہی ءَ پیداکیں۔ جی سر، چونائی گپا دست پچی واسطے کہ ہما کہ گوشنت مزی گری و شر نہ ایں، یک کشی کنجوسی ہم شر نہ ایں، بلے اچو دست پچ مبو کہ ترا تئی واسطہ مطلب ہچ پش مہ کپی نا۔ بلے۔ ہرچ کار پہ اندازہ شریں۔ چونائی گپا سر باز مردم ما گندیں دستا انچو مہر داری، انچو مہر داری، نا وت وا، نا خدا ہا داں، نا استیں دگہ سنگت و برات و میاں و بزرگیں مردم ءَ داں۔ مطلب شنگ کہ ہر وقت ءَ دیمیں مردم ءِ چار گدار ءَ بکن، یا خدا نخواستہ فقیری بی، یا اگر بیماریں مردمے بی، آئی ءِ مدد و کمک ءَ بکن، بالکل۔ آئی ءِ استیں چار گدار ءَ ہم برو۔ بالکل۔ تو انچیں سر کنجوسکیں مردم ما گندگا ایں جی، کہ ہمیچو مال و مڈی ءِ مطلب شنگ کہ مالکاں، بلے آ پہ وتا انچیں شوقیں، یعنی کہ شریں سواری نزوراں کہ استیں مطلب شنگ کہ آ وتی جان ءِ حفاظت بہ بی، سردیاں ٹیم با، گرماں ٹیم با، تو پیدل مارچا روان تو استیں۔ بعدے کہ مردم ءَ را مال و مڈی بہ بی، تو زر و پیسہ ءِ مالک بہ بی، یک زرے و مالے کہ جان ءِ واسطہ استعمال نہ بی، گڑا آ زر و مالا تو سر بل گڑا۔ بالکل صحیح گوشے، راست گوشے، لک منت وار آہگے گوں ہمراہداری کنگے۔ گڑا ایشانی مال ایشانی کمائنتگیں مال پدا گڑا ایشانی نصیبا نہ بنت، دگرانی نصیبا بنت۔ جی سر، ما انچیں مردم گندگا ایں سر، نام گرگ نبی کہ میڈیا اے، بلے سر، ما انچیں مردم گندگا ایں کہ آہانی بینک بیلنس بلکیں کروڑاں چہ زیادہ ہاں۔ تو آئی ءِ موترا بگندے یا کہ اگہ پرپٹا بگندے، آئی ءِ سواریاں بگندے، آئی ءِ ہما گد پچاں بگندے، بلے۔ اور آئی ءِ چیزاں بگندے، تو گوشے ایشی ءَ را 5 کلدار نے، اور غریبیں سر مردمے رو کرے، گوشی منا آرام بہ با، کلدارے زر نے، من وت وامداراں۔ اور سر، اے وڑیں مال و مڈی ءَ مطلب شنگ کہ زندگی ءِ واسطہ آ مال و مڈی کہ استیں وتی جان ءِ واسطہ، وتی برات ءِ واسطہ، وتی غریب ءِ واسطہ، وتی میاں ءِ واسطہ، وتی بیمار ءِ سنگت ءُ دوست ءِ واسطہ کارا نیے، بالکل۔ گڑا آ وڑیں مال و مڈی ءَ سر سوچ گڑا۔ گڑا سوچے۔ لک منت وار، باز جوانیں رنگے ءَ گپ جت عبدالباقی جاپان۔ یقیناً اے ڈولیں مردم ہم مئے چاگرد ءِ توکا استیں۔ گوما جڑگ ءِ تئی لک ہزار وار منت وار۔ سلامت باتے، کل گوشداروکاں پر مہریں سلام۔ جی، است باتے، سلامت باتے۔ عبدالباقی جاپان کہ گوما ہمراہداری کنگا ات، باز جوانیں رنگے ءَ گپے جت۔ انچو ما کنجوس ہم مہ بیں، انچو ما کنجوسکی مہ کنیں، ما انچو دست پچی ہم مہ کنیں۔ آئی ءِ گوشگ ات کہ ما چہ حد ءَ چہ گیشتر ہرچی بہ کنیں، گڑا آ چیز ہم شر نہ، اسلامی نقطہ نگاہ ءَ آئی ءِ اجازت نیست ایں۔ اے ساعت ءُ دمان کہ منی دیم ءَ ایر ات کہ ما ویدر رپورٹ بزاں محکمہ موسمیات ءِ کارگل ءِ حالانی ردا اے وہد ءَ مکران ءِ بازیں دمگے ءَ جمبری انت ءُ مکران ءِ کر ءُ کش ءِ لہتیں دمگاں ترمپ انت ءُ مرچی جیونی، تربت، بلیدہ، زامران، مند، تمپ، پنجگور، گوادر، سربندن، پیشکان، پلیری، پانوان، پسنی ءِ کر ءُ کش ءِ لہتیں دمگ ءُ کلانچ ءِ لہتیں دمگ ءَ ترمپ ءُ جاگہ جاگہی سبکیں ہور ءِ گمان ہست۔ باندا پونشی مکران ءِ بازیں دمگاں توپانی ءُ گوہریچ ءِ گمان است انت۔ اچھا، توپانی ءُ گوہریچ ءِ گمان است انت، بزاں گوریچ ءِ گمان است انت۔ ءُ پدا 22 تاریخ ءَ، 22 رمس ءَ مکران ءَ ہورانی گمان پدا دوبار گیش بیت انت۔ اے بوت انونی حال، دیمترا کہ حال کاہنت گڑا اپڈیٹ ما شمارا کنائینیں۔ مڑداراں بالکل ہمے ڈول انت، ہمے داب انت، ہمے وڑ انت کہ ما وتارا ہمینچو مہر بداریں، ہمینچو مئے مال کم بنت، ہمینچو مئے ذہن ءَ زنگ لگیت، ہمینچو ما نزور تریں، ہمینچو ما سک چی بیں۔ و کسانوکیں قصہ گوشنت کہ یک اسلامی قصہ کہ یک مردمے ءَ وتی پت و مات سور کت، گڑا آئی ءِ زال ءَ آئی ءَ را گوشت کہ اگن تو منا زورے، من تئی لوگ و جاگہاں نشت کت نہ کن، گڑا من وتی بزاں مات و پتانی لوگا نندیں۔ اگن تو نہ زورے، گڑا تو بنند وتی مات و پتانی کرا، من رواں وتی مات و پتانی ءَ۔ گڑا مرد چو کہ وتی ہما جنین ءِ عاشق ات و جنین ءِ سرا ات، گڑا آئی ءَ وتی جنین ءِ مہرا گیش بوتگ ات و آئی ءَ گوشت کہ من گڑا گوں تو کاہاں گوں۔ و آ گڑا شت گوں وتی پیریں پت و وتی مات ءَ یلو کتاں۔ مات و پتانی یکیں بچک، یکیں چک کہ آہاں پہ واہگے آئی ءَ را رودینتگ ات، مزن کتگ ات، بلے ایشی ءَ چہ باوجود آئی ءَ جنین ءِ دمبل گت و دیم پہ آئی ءِ شہر و علاقہ و آئی ءِ گوشتگیں جاگہ ءَ شت۔ گڑا بوت اے ڈول کہ لہتے وہدا چہ رند آئی ءَ نوکری رست، نوکری ماں آئی ءَ را ڈنی ملکاں سعودی عرب ءَ رست۔ گڑا آئی ءَ سعودی عرب ءَ اے تنخواہ پگار ہم سک شر بوتاں۔ آئی ءَ زر کشت و وتی جنین ءِ سرا دیم دات کہ جنین ءَ زر وتی قوم و راج و وتی پت و مات و برات و گوہار و سیاد و سیاہلانی سرا ہرچ و درچ کتاں۔ پت و ماتانا بے حالے کت۔ ہمے دابا آئی ءَ اے دورانا کہ آ سعودی ءَ ات، آئی ءَ 12 حج کت۔ بلے یک روچے اے ہنچیں ہسکارگ جنگا ات، ہنچو گریوگا ات کہ پشتا یک مردے ایشی را دست جت و جستی کت کہ تو پرچہ گریوئے؟ تو چیا چو گریوگا ئے؟ چشیں گریوگ، چشیں چے من ندیتا۔ گوشی کہ بیا کہ من اے حجا، منی 12می حج ایں، منی دل ہنگت سکون نبی۔ منا دلا چہ گریوگ نیاہگا ایں۔ من ظاہر صورتا گریوگاں، وتی جندے سرا گریوگاں کہ من چے گناہ کتا؟ اشی تو چے گناہ کتا؟ جست کن، گوشی من وت نزانی من چے گناہ کتا۔ تو گوشے منی دلا یک تالہے لگتا بندے۔ گڑا بزرگا گوشت کہ ترا مات پت است؟ گوشتی ہو۔ گوشی آ کجا ہن؟ تئی کرا ہن دگہ نیمگا؟ گوشی منا 12 سال ایں کہ من وتی پت و ماتانی شکل ندیستا۔ گڑا گوشتی کہ تو گڑا ادا چے کنگا ئے خانہ کعبہ مکۃ المکرمہ ءَ؟ باید ہمیشیں کہ تو زوت درا برو ہمودا، تئی اصلی حج ہما انت۔ آہاں درگیج، آہانی کرا معافی بلوٹ، آہاں چے بلوٹ۔ گڑا نوں آہانی معاف کنگ، گڑا تئی دل ءِ تالہ پچ بوگیں، چو تئی دلارا اللہ تعالی جتا۔ تئی ہچ عبادت، ہچ عبادت ہچ رنگا قبول نہ انت۔ گڑا اے درکانا کیت ہما میتگا، تہ گندے نوکیں بلڈنگ، ماڑی، روڈ دگہ ڈولاں، آ لوگ کہ بوتگاں بارے کجایاں۔ گڑا ادا نوں دگہ ڈولیں، گڑا ہمدا یک لوگے ءَ مانتری ءَ مردے گندی، گوشی کہ ادا پلانا نامیں مردے بوتا، اے کج ایں؟ گوشی پلانا عبداللہ تو نام ءَ گرگ ءَ، اے عبداللہ، عبداللہ حسن، گوشی عبداللہ حسن، گوشی ہاں، اے ایشی ءَ یک نالائکیں، یک سکیں زنگ تبیں، زنگ کنٹ ذہنیں چکے بوتا کہ وتی جن ءِ عقل ءَ کپتا، وتی پیریں پت و پیریں مات ءَ یلہ داتگاں۔ پتا آئی ءِ روگ ءِ درد برداشت نہ کتا، آ کہ استیں دومی ماہ ءَ وفات بوتا۔ و مات آئی ءَ چہ پد گوشی گڑا آئی ءَ جنینے بوتا، آئی ءِ جنین زینب کجا ایں؟ گوشی بلے، آئی ءِ جنین زینب انگت کہ ہستیں، زندگیں، بلے آئی ءَ وتی لوگ و جاگہانی کرایہ دات نہ کتا۔ آئی ءَ شتا دگہ یکے لوگا کار کتا، ہمودا وتی لاپے والینتا، بلے مرچی باندا آئی ءَ را پالجا اٹیک کتا کہ آ یک جاگہے ءَ کپتا و اللہ ءِ کرا ہمے دعا کنت کہ یا اللہ منا ہما وہدا بکش کہ من وتی چکا بگنداں۔ بلے دیدی ہم شتا، کوریں، بلے انگت ءَ آ گوشیں کہ منی ساہ ءَ یا اللہ مگر، اور آئی ءَ گوں اللہ ءَ قول و قرار کتا۔ گڑا گوشی پلانا جاگہ انت، تو ہر کسا دلا بی آئی را ورگے داں، آئی را شودیت و ساپ کنت و آئی را آپ دنت، بلے اے یک جاگہے پالجا گپتگ و کپتا، اے روت چاری ہمودا، اے چکے پادانی برمشے آواز ءَ اشکن۔ گوشی تو کئے پیداک ئے؟ گڑا ایشی من تئی چکاں، من پلانی آں، و من حسن آں، و من تئی کرا پیداگاں، و اے گڑا گوشیت منی نزیک ءَ بیا، من کور آں، من میم کت نہ کناں، منی ساہ مہتلیں پہ تئی واسطہ۔ و تو وتی دیم ءَ بیار کہ من دست جنینی و من بزاں چاریت تئی دیم۔ اے کہ دیم ءَ دست جنت، تو چاریت تئی مات ءِ روح پرواز کنت، روح مات ہم بیران بیت۔ بلے ساری ءَ گوشی کہ من ترا معاف کتا، برو کہ من ترا معاف کتا۔ اندازہ بکن، یک ماتے کہ آئی ءِ گوما انچو ظلم و زوراکی بہ بی، آئی ءِ گوما انچو ناروائیں حرکت و سکنات بہ بی، اے ڈولیں چے بہ بیتیں آئی ءِ گوما، گڑا سلوک بہ بی، گڑا آ انگت تک وتی چکا را معاف کنت۔ بلے ہمے چکیں کہ آ کسانیں، آئی ءِ پیشاپاں، آئی ءِ پاخانہاں شودیت، آئی ءَ را بگل ءَ کنت، آئی ءَ را چکیت، آئی ءِ لمپاں گیپت، بلے ما کہ مزن باں، مئے مات کہ پدا کسان باں، بزاں پیراں سری ءَ سر باں، مئے پت، ما آہانی کرا روگ ءِ چیا نداراں، طاقت ءَ نداراں۔ اے یک بلاہیں سبق انت، اے بلاہیں چیز انت۔ او یقین بزاں، اے اللہ ءِ اصل ناراض کنوکیں مردم ہمیش انت کہ مات و پتانی توکا ہر کجا مردم ہستیں کہ آ آئی ءِ قدر ءَ نہ زانت، آ آئی ءِ ہزمت ءَ نہ کنت، گڑا آ سبیل ءِ، آئی ءِ مانا شیطان ءِ مانا یکیں، گڑا آ قیامت ءِ روچ ءَ جہنم ءِ گرک ءَ روت انت، ہمودا آ سچیت و برجیت و ختم بیت و کباب بیت، آ تا زندگی ہمے ڈول بیت۔ رویں پربندے نیمگا، پدا کائیں گوں شما حال احوال کنیں۔ ریڈیو پاکستان تربت ءِ توار، نوں ما کائیں شمئے روان داتگیں موبائلی کلوہانی نیمگ ءَ کہ تاں نوں ایوکا دو کلوہ انت منی دیما ایر انت۔ او یک کلوہے دیم داتا احسان اللہ چہ آسکانی ءَ۔ گوشیں کہ سر یک کسانیں چاربندے، در کپیت نگاہانی چراگے۔ جی، ٹیلیفون ءَ گیشتر ارزشتی ایں، بلے اے ٹیم۔ جی، ہیلو۔ جی، کئے گپ ءَ؟ ہیلو۔ جی، کئے گپ ءَ؟ ہیلو، السلام علیکم۔ جی، شما ٹیلیفون لگتا، بلے شمئے آواز نیاہگا انت۔ جہد بکنے کہ مارا پدا اگاں شما ٹیلیفون لگیت، مئے گوما ہمراہداری کنے و بکنے۔ جی، ٹیلیفون کٹ بوت۔ نبشتہ کنت احسان اللہ آسکانی، گوشگیں سر یک کسانیں چاربندے، در کپیت نگاہانی چراگے، منا چنچو دوست بیت۔ سمبہیت روچ ءِ رژنائی، منا چنچو دوست بیت۔ دوست بیت منا پہ مطلبے پلیں گڈگی۔ دوست بیت منا پہ مطلبے پلیں گڈگی۔ آ ماہ کہ پہ گڈگی ءَ در کپیت، آ ماہ منا چنچو دوست بیت۔ سلامت بات ئے جی۔ باز جوان، باز وش کہ تو اتکے دیوان ءَ وتی شاعری ءِ گوما، مارا باز وشی بوت۔ شمع مسکین ءِ کلوہ اتکا، چارن ءَ کہ آ چی نبشتگاں۔ گوشیں کہ دائم وشیانی تہا بہ بات ئے، آمین ثم آمین۔ او دست پچی اگاں اے گپا بچارت، انچو گران نہ انت، بلے وہدے دست بند بیت، گڑا آئی ءِ پچ کنگ ءِ واستا سک باز زور و طاقت لوٹیت، راست گوشے۔ بلے ادا گپ دست پچی پہ وتی ہما غریبیں مردم و ہمساہگانی ہیالداری کنگ انت۔ و اے دورا، اے وہدا، اے دہرا، درساں نگوشاں و چشیں دست پچ کج انت؟ اول من وتی جندا، ما وتا بگوشاں، اگاں زر و مال یا ورگی چیزے بہ بیت، انچو چیری دیاں یا چیروکائی وراں کہ ہمساہگی سہی مہ بنت و پدا ہما گپ کیتیں، ہر و پالاما سر بیتیں۔ ببکش، من ہمینچو نبشتہ کت، پرچا کہ دیمترا بوت بکنت، گوش داشت مکناں، پرچا کہ کمو دزگٹاں۔ سلامت بات ئے، پدا انشاءاللہ یوٹیوب ءَ الما گوش داراں۔ او وشیں گڑا، وشیں، وشیں گڑا۔ جی ہاں، وشیں، سلامت بات ئے، ہست بات ئے۔ شمع مسکین، مئے بازیں گلیں گوشداروک اتنت کہ آ لوٹگا انت ما ٹیلیفون بکنیں، ما آہانی ٹیلیفون آوار کنگے جہدا کنیں۔ جی، السلام علیکم۔ السلام۔ شکریں واجہ عزیز ڈولی، جمعہ روچیں، کائے تو مرچاں مئے کرا، مارا باز وشی بی۔ جی عزیز ڈولی، چے گوشگ لوٹے من دیوانا؟ سر، ما ہمیشی نوکی اتکگاں کہ ریڈیو چالو کنگ ءَ سرحال سر سرپد نہ اوں۔ ہاں، دست پچی سرا مرچی ما گپ جنگا ایں کہ دست پچیں مردم مئے چاگرد ءِ توکا ہم ہستیں و دست بندیں مردم ہم ہستیں۔ نوں دست پچی اش شما چون گندے؟ چوشیں سر، باز انچیں مردم ہستیں دست پچیں کہ ہرچی بھی مردمی بھی غریبی بھی چیزی بھی ہمیں دیں۔ شریں۔ انچیں مہرداری کس ءَ سر گپت نہ کن۔ انچیں دیر آبادی بلے مردم ءَ نہ دیاں، گپت نہ کناں۔ جی، جی، راست گوشے۔ باز منتوار عزیز ڈولی آہگے گوں ما ہمراہداری کنگے۔ وہد سلامت بات، اللہ بات۔ میں جلدی کو اتکوں بلے میں پاسی کم کم لیٹ بوتوں۔ نہ، نہ، بیت انچوش بیت، بلے پدا ہم تئی مہربانی، سلامت بات انت عزیز ڈولی کہ گوں ما جڑتگ ات، بلے وہد بوتگ ہلاس، لوٹیں اجازت، اللہ گنج رحمتانی باہوٹ باتے۔